اور ولایت علی ہمیشہ قائم رکھے اور ہمیشہ تساں ثابت قدم رہو۔ مالک تہاݙے تے دشمن دا وار خطا فرماوے۔ انہاں دعاواں دی قبولیت خاطر ہک صلوات بلند آواز نال پڑھو۔ اللہم صل علی محمد۔ محرم دے ایام ہن، محرم دے ݙینھ ہن، ݙینھ رات مظلوم دے ذکر اچ ہر بندہ گزریندا ودے۔ جیویں مولا کہیں دی نوکری لائی ہے نا، ہر بندہ اونویں نوکری ݙیندا ودے۔ کہیں کوں نوکری ہے بھئی ذکر کرݨ تے، کہیں دی نوکری ہے ذکر سݨݨ تے، کہیں دی نوکری ہے ذکر کراوݨ تے۔ بھئی مولا دی قسم ہے، اے محرم دے ایام وچ میں اے آہدا رہندا، 24 گھنٹے چ ہک سیکنڈ خالی نہیں جیڑھا حسین دے ذکر توں ہووے خالی۔ ݙینھ رات، ݙینھ رات حسین دا ذکر جاری ہے۔ ݙینھ رات حسین دا ذکر جاری ہے۔ اے مظلوم دا ذکر تھیوݨا، اے بی بی the دعا دا اثر ہے۔ عالیہ سیݨ دی دعا دا اثر ہے۔ حسین مولا کوں آکھیس، حسین گھبرا نہیں، میں تیݙی بھیݨ تیکوں دعا پئی کریندی ہاں۔ حسین قیامت دے سورج طلوع ہووݨ تک حسین تیݙا ذکر رکسی نہ۔ حسین انہاں تیکوں مٹاوݨ دی کوشش کیتی ہے۔ حسین کہیں دی جرات نہیں جو تیکوں کوئی مٹاوے۔ میں بھیݨ تیݙے نال ہاں۔ اے بی بی the دعا دا اثر ہے۔ دو جملے فضیلت دے، اس توں بعد ذکر مصائب۔ چھیویں مولا کول کہیں بندے پچھا، اللہم صل علی۔ مولا دین کیا ہے؟ معصوم فرمیندن، پنج چیزاں دا ناں دین ہے۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، پنج چیزاں دا ناں دین ہے۔ مولا کیڑھیاں چیزاں؟ معصوم فرمیندن، نماز، روزہ، حج، زکوٰۃ تے ولایت۔ اچھا مولا، انہاں پنجاں چوں افضل کیڑھی ہے؟ سب توں بلند کیڑھی ہے؟ معصوم مسکرا کے فرمیندن، اس دا نام ہے ولایت۔ مولا نماز افضل نہیں؟ مولا فرمیندن، افضل ہے لیکن ولایت توں گھٹ ہے۔ مولا روزہ افضل ہے لیکن ولایت توں گھٹ ہے۔ اچھا مولا حج؟ معصوم فرمیندن، افضل ہے لیکن ولایت توں گھٹ ہے۔ مولا زکوٰۃ؟ مسکرا کے فرمیندن، افضل ہے لیکن ولایت توں گھٹ ہے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا پھر سمجھاؤ جو ولایت افضل کیویں ہے؟ میکوں مولا دی قسم ہے، معصوم فرمیندن، میکوں پہلے اے ݙسا، کݙاہاں زندگی اچ سفر ہی کیتا ہی؟ مولا کئی مرتبہ کیتے، بڑے بڑے سفر کیتے۔ مولا گھنٹے لڳ ویندے ہن سفر اچ، توجہ ہے نا میݙے پاسے؟ مولا دن گزر ویندے ہن سفر اچ۔ اچھا مولا فرمیندن، سفر اچ کتھائیں نماز ہی پڑھی ہے؟ تیکوں کتھائیں نماز دا موقع ہی ملے؟ مولا نماز پڑھی ہے۔ کیویں پڑھی ہے؟ چار دی جا تے کتنی رکعتاں پڑھی ہیں؟ مولا دو پڑھی ہیں۔ مولا دو، معصوم فرمیندن کیوں؟ واجب تے چار ہیں۔ مولا اللہ پیا آہدے، جݙاں سفر کریں میں اللہ خیر ہے، توں میݙا بندہ ہے، دو تیݙے تے معاف ہیں، دو پڑھ چھوڑیں۔ بھئی قصر ہے، ایویں نہ بھئی۔ پھر مولا فرمیندن، میکوں وت ݙسا، حج تے ڳئیں؟ آہدے مولا نہیں، طاقت نہیں، دولت کوئی نہیں۔ مولا میں غریب ہاں۔ کیوں؟ اللہ پیا آہدے حج تیݙے تے معاف ہے۔ اچھا مولا فرمیندن، اے ݙسا، کݙاہاں زندگی اچ بیمار ہی تھئیں؟ مولا جی ہاں، تکلیفاں آئین، بیمار تھئیں۔ اچھا بیماری اچ کݙاہاں روزہ رکھئی؟ نہیں مولا۔ کیوں؟ اللہ پیا آہدے، جݙاں بیمار ہوویں روزہ تیݙے تے معاف ہے۔ او میں صدقے جاواں۔ اچھا مولا فرمیندن، اے ݙسا، زکوٰۃ ݙیندیں؟ آہدے نہیں مولا، زکوٰۃ کیویں ݙیواں؟ میݙے کول تاں اتنی پیسے کوئی نہیں، دولت کوئی نہیں۔ طیب سئیں جتنے سید ٻیٹھے ہن، میکوں مولا دی قسم، انہاں دے دل اچ دعا نکلسی۔ ہݨ میݙا مولا فرمیندن، بندۂ خدا، اڄاں تیکوں مزید کیویں ݙساواں ولایت؟ او سفر اچ ونڄے تاں مولا فرمیندے نماز قصر ہے، بیمار تے روزہ معاف ہے، غریب تے حج معاف ہے، زکوٰۃ معاف ہے۔ میکوں مولا دی قسم ہے، علی دا طاہر بیٹا پیا فرمیندے، تیکوں کیا ݙساواں، اللہ پیا آہدے، ٻچے توں گھن کے بزرگ تک اگر کوئی بیمار ہے تاں ولایت واجب ہے، اگر کوئی سفر اچ ہے تاں ولایت واجب ہے۔ اگر توں بیمار ہیں، ولایت تاں ہی واجب ہے۔ اگر توں سفر اچ، ولایت تاں واجب ہے، قصر نہیں، واجب ہے۔ ولایت کوں نہ بھلیں، ولایت بڑی چیز ہے۔ اللہ ولایت علی ہمیشہ نصیب فرماوے۔ بھئی اچھا، ایک ڳل ہے، زمانہ علی کوں صرف سوچݨ تے ودے۔ اگر زمانہ علی کوں منے ہا نا، رسول فرمیندن اللہ جہنم نہ بݨاوے ہا۔ ایویں نا سئیں؟ بھئی علی توں وݙا سخی کوئی ہے؟ علی توں وݙا کریم کوئی ہے؟ اتے اللہ ہے، اوں توں بعد 14۔ ناراض تھی ڳئے تساں؟ اللہ تہاݙی زندگی دراز کرے۔ ایک جملہ، بھئی ایں دنیا تے کوئی بندہ کہیں کوں پاݨی the glass ہی پلاوے نا، او آہدے میں توں وݙا سخی کوئی نہیں۔ پھر لوک اچ ٻہہ کے آہدے، سئیں میݙے ڈیرے تے ونڄ کے ݙیکھو، ہر ٹائم مہمان ٻیٹھے، میݙے لنگر چلدا پئے۔ بھاویں ہک ݙینہہ دی روٹی کہیں کوں ݙیوے چا، او چوکاں تے ٻہہ کے آہدے۔ اے انسان دی ہک فطرت ہے، پھوت بݨاوݨ۔ مولا دی قسم ہے، لیکن ایں دنیا تے تاریخ نے ہک سخی دا نام لکھا ہے، جیڑھا مسلمان نہیں، غیر مسلم ہے، جیندا ناں حاتم طائی ہے۔ مولا دی فضیلت ݙسݨا چاہنداں، مولا دا مقام۔ توجہ، صلوات اچی آواز نال پڑھو۔ میرا دل ہے میں صرف علی پڑھاں۔ ایویں نا بھائی، مولا دی قسم ہے، حاتم طائی جیندا 40 دروازہ ہے۔ طیب سئیں 40 دروازہ کیوں بݨوایس؟ اوں آکھے بندیاں کوں تکلیف نہ تھیوے۔ اگر کوئی ایݙو آندا پیا نا سائل، اونکوں اے تکلیف نہ تھیوے جو ایݙے اے رستے تے آوے۔ ایݙو آندا پئے، اونکوں مڑ کے تکلیف نہ تھیوے، ایݙو آوے۔ بھئی جس پاسے آوے، او آوے پیا۔ ٹھیک ہے نا؟ بھئی پہلے دروازے توں گھن کے آخری دروازے تک ہکو ݙیوݨ والا ہووے، ہکو گھنݨ والا ہووے۔ بھئی حاتم طائی سخی اتنا ہی، نہ گلہ ݙیندا ہا، نہ پھر آہدا بھئی ہݨے گھن ڳئے، ٻئے کہیں کوں آوݨ ݙے۔ بھئی ہیں حاتم طائی دے بارے ہک بندے میݙے چھیویں مولا کول پچھے، مولا اے ݙساؤ، ایں دنیا تے تہاݙا ݙاݙا علی سخی ہا یا حاتم طائی سخی ہا؟ کیا بات ہے بھئی۔ مولا فرمیندن، تیکوں کیا لڳدے؟ آہدے مولا، او تاں 40 دروازے توں ݙیندا ہا۔ مولا، اے جیݙا وݙا سخی ہے، 40 دروازے تے ہکو سائل آوے ہا، گلہ نہیں ݙیندا، پھر ݙیندا ہا۔ اچھا، مولا فرمیندن، توں ݙسا، 40 دروازے توں سائل گھن کے ویندا ہئی، کیا اوندی حاجت پوری تھی ویندی ہے؟ او آکھے سئیں حاجت پوری نہیں تھیندی، واپس ول آندا ہا۔ ممبر دی عزت دی قسم ہے، او ویلے جعفر صادق مولا فرمیندن، بندہ خدا، اڄاں تیکوں سمجھ نہیں آئی، حاتم طائی تے میݙے ݙاݙے علی دے بارے، حاتم طائی 40 دروازے چوں ݙے کے پھر بھی حاجت پوری نہیں کریندا۔ میݙا ݙاݙا علی اتنا کریم اور سخی ہا، جیڑھا ہک دروازے توں ݙیندا ہا، پھر سائل کوں ست نسلاں تک ضرورت نہیں کہیں دے دروازے تے ونڄݨ دی۔ اے جیݙا سخی ہے میݙا مولا، اے جیݙا کریم ہے میݙا مولا۔ علی مولا کوں منو، سوچݨ دی ضرورت نہیں۔ ہر بندہ آہدے جی میں مسلم ہاں، لیکن پتہ نہیں جو ہیں اسلام تے خرچہ کیندا ہے۔ ہیں اسلام تے خرچہ نبیاں دا نہیں بھئی، جیندا توں کلمہ پڑھدا ہیں، لیکن خرچہ اوندا ہے جیندے نال توں دشمنی رکھدا ہیں۔ مسلمان، تیکوں حیا آوݨا چاہیدا ہے۔ بندہ کہیں کوں پاݨی دا گلاس ہی پلاوے نا، طیب سئیں، سال دے بعد او بندہ ملے، پاݨی the glass ہی نہیں بھلدا۔ جیڑھا اسلام بچا کے ݙے ڳئے، او محسن کوں بھل ڳئے۔ اور اتنا خرچہ لڳے، مولا دی قسم ہے۔ 6 مہینے توں گھن کے 32 سالاں تک حسین سارے قربان کیتے۔ پھر اے جوان نہیں، پھر برقعے ݙتے، پھر قید کیتے۔ مٹی تے ٻہہ کے رووݨا نہیں، کیونکہ اڄ تیاری ہے۔ سوکھا نہیں وطن چھوڑنا، ساݙا پڑھݨا سوکھا ہے سیدو، تہاݙا سݨنا سوکھا ہے۔ حسین دا وطن چھوڑݨا سوکھا نہیں۔ سیدزادہ، تہاݙے چوں کوئی ایسے جوان وی ہوسن جنہاں دے ٻچے غیر ملک ہوسن، روزی واسطے ڳئے ہوسن۔ جݙاں او ویندے ہوسن، تجربے دی بات ہے، او اپݨے دوستاں کوں سݙیندن، رشتہ داراں کوں سݙیندن، پوری قوم برادری کوں جمع کریندن۔ کیوں کریندن؟ ایں وجہ بھئی زندگی دا نہیں پتہ، بھئی سارے مل گھنوں، اللہ ڄاݨے کتھاں مک ویسی۔ ایں توں وݙی سطر تیکوں کیا سݨاواں، جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو۔ میں آہدا رہنداں، جیکوں پتہ ہی ہے جو میں ولݨا ہے، او بار بار ملدا ہے۔ جیں حسین کوں پتہ ہی میں واپس نہیں آوݨا، کیا حسین نانے دا روضہ سوکھا چھوڑا ہوسی؟ کیا حسین سوکھیاں دھی چھوڑی ہوسی؟ سیدزادہ، تہاݙی جد دی قسم ہے، امام واپس ولن۔ فرمیندن، بھیݨ میکوں دربار سݙا ہانے۔ دربار اچ آکھے نے، حسین یزید دی بیعت کر۔ حسین تیں کیا آکھے؟ آواز آندے، میں علی دا پتر ہاں، میں اوندی بیعت نہ کریں۔ حسین گھبرا نہیں۔ حسین میں تیݙی بھیݨ ہاں۔ حسین میں تیݙے نال ہاں۔ حسین اتنی آکھے، اسلام تے بھیݨ خرچہ ہے۔ کتنا خرچہ ہے؟ حسین بادشاہ فرمیندن، خرچہ ٻہوں ہے، جوان ݙیوݨے پوسن۔ آخر تے وت فرمیندن، میݙے سر دی ضرورت ہے، میں سر ݙیساں۔ جیڑھے ہے کر کے رو سڳدے ہو یار۔ وت اتھائیں حسین رونے۔ آواز آندے، حسین ہݨ کیوں روندے؟ میکوں مولا دی قسم ہے، فرمیندن، سر دے بعد تیݙے برقعے دی ضرورت ہوسی۔ جݙاں برقعے دا نام ہے، بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی اے، بھیݨ دے سامݨے رو نہیں، ضرورت ہووی تاں میں ہݨ ݙیندی ہاں۔ صدقہ تھیواں۔ ماں حسین دی راضی نہیں، اماں دی ڄائی۔ جتھاں ضرورت ہوسی، مٹی تے ٻہہ کے رووݨ آلے۔ نالے اماں دی ڄائی، تیکوں پتہ ہے، اساں ہیں وارث شریعت، اساں ہیں وارث شریعت۔ جب تک کوئی مستور کوں شوہر اجازت نہ ݙیوے، او قدم ٻاہر نہیں رکھ سڳدی۔ جݙاں اجازت دا نام ہے نا، تاں میݙی سائݨ اتھیں رنی ہے۔ آہدی، حسین گھبرا نہیں، اجازت ڄاݨے تاں میں عالیہ ڄاݨاں۔ حسین توں اتھیں کھڑ۔ سیدزادہ، اوں ویلے بی بی ٹری۔ جݙاں آئی ہے نا اتھے جتھاں عبداللہ بستر بیماری توں ستا ہویا، ایویں رنی ہے، پیراں آلے پاسے ٻہہ کے زمین تے لکیراں مار کے آہدی ٻیٹھی ہے، اے جاڳدا کوئی نہیں، اتھاں حسین تھک پیا ہوسی۔ میں صدقے تھیواں۔ سادات مومنین، ویرݨ میکوں مولا دی قسم ہے، تھوڑی دیر دے بعد اے منظر کہیں ݙٹھے؟ عالیہ دیاں دھیاں کول آ کے نا بابے دے ڳل اچ ٻاہیں پا کے آہدن، بابا بے شک توں امیر ہیں، گھٹ ساݙی ماں ہی کوئی نہیں۔ بابا ذرا ݙیکھ نا، ساݙی ماں روندی ٻیٹھی۔ سیدو ہݨ سر چوائے، عبداللہ اٹھے، ایویں اٹھ کے نا پھر سائݨ دو ݙٹھس۔ ایویں رنے تے رو رو کے فرمیندن، تسبیح پاک ملائکاں دی کیوں خاک اتے ٻہہ ڳئی ایں؟ حیران ہاں میں عباس دے جیندے کیوں نیر وہیندی پئی ایں؟ اللہ تہاݙا بھلا کرے یار، زندگی ہووے۔ آواز آندے، چاچے ڄایا، او ویلا یاد ہے جݙاں میݙی شادی تھئی ہے تیرے نال، جݙاں میݙی ڈولی تیݙے گھر رہی، میݙا بابا تیکوں وکھرا گھن ڳیا۔ ہک لفظ آکھس، اوں ویلے عبداللہ آکھے، اچھا اے ݙسا، او ویلا آ ڳئے؟ جݙاں آکھس نا او ویلا آ ڳئے، بی بی آہدی، تیکوں کے آکھس؟ اوں ویلے رو کے فرمیندن، چاچے ڄائی نہ روا، میکوں وکھرا گھن ڳئے۔ میکوں چاچے میݙے کول پچھے، میں کون ہاں؟ میں آکھے، توں امیر المومنین ہیں، توں امیر ہیں۔ دھی آلے ٻیٹھے ہو، سر چوے۔ آہدے، میکوں ویلا نہیں بھلدا، جݙاں میں آکھے نا توں امیر ہیں، اوں ویلے چاچا رنے ہے، میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، نہیں عبداللہ، دھی آلے امیر نہیں ہوندے۔ عبداللہ، اے میݙی دھی دی پارت ہے۔ نالے خیال رکھیں، کوئی وقت آسی، جیں وقت اچ مسلمان میݙے حسین توں وطن چھڑویسن، میݙے حسین کوں کلھا نہ ونڄݨ ݙیویں۔ آواز آندے، میݙی دھی کوں اجازت ݙیویں۔ اوں ویلے بی بی اٹھی ہے، رو کے آہدی، اگر اجازت دی بات ہے نا تو پھر ہݨ اجازت ݙے چھوڑ۔ میݙا حسین تیاری کیتی کھڑے، ہݨ سر چوے، مٹی تے ٻہہ کے رووݨ آلے۔ بی بی آہدی، اگر تیں اجازت نہ ݙتی، انوں حسین دا قدم حویلی توں ٻاہر آسی، انوں میݙا جنازہ حویلی توں ٻاہر آسی۔ اتھے ہی ہک لفظ آہداں، اگر سیدو دل ݙکھے تاں ناراض نہ تھیوے۔ سید آہدا، میں آہدا رہنداں، کاش عبداللہ اجازت نہ ݙیوے ہا۔ چلو جنازہ تاں بی بی the گھر ہووے ہا۔ لیکن ارمان دی بات ہے، حویلی توں ٻاہر بی بی نہیں، بی بی the جنازہ ہے، جنہاں دے ڳل اچ رسیاں مسلماناں پائیاں ہن۔ او میں صدقے جاواں۔ تساں کیا سمجھیندے ہو، بی بی جیندی بازار اچ آئی ہوسی؟ انہاں دے جنازے بازار اچ آئے ہن۔ سادات مومنین اجازت ملی اس۔ اتھائیں عبداللہ رنے، اے میݙا گھر ہے۔ جیڑھی شے تیݙے دل آکھے، توں چا کے گھن ونڄ۔ آواز آندے، جتنا سامان حسین دا ہووے، اتنا تیرا ہووے۔ جتنے اٹھ تیݙے ہوون، اتنے حسین دے۔ اساں کوئی غریب نہیں، میں جعفر طیار دا پتر ہاں۔ اتھائیں اے ڳل کیتی اس۔ آواز آندے، عون محمد دی ماں، توں جتھے ہی ونڄیں نا، جیڑھے ملک اچ ونڄیں، میں عبداللہ دیاں جاگیراں ہن۔ بی بی آہدی ہے، ناں تاں ݙس، کتھے کتھے ہن؟ عبداللہ آکھے، اردن ونڄیں تاں میݙی زمین، ایران ونڄیں تاں میݙی زمین، عراق ونڄیں تاں میݙی زمین۔ ہݨ معافی ݙیوے۔ آخر تے آکھیس، قسمت شام گھن ونڄیں، اتھے ہی میݙی زمین۔ بی بی رو رو کے آہدی، عون محمد دا بابا، ہر جاگیر اپݨے کول رکھ، ہکو شام میں زینب کوں ݙے چا۔ بی بی آہدی ہے، متاں قسمت شام گھن ونڄے، مر ونڄاں تاں قبر اپݨی جا اچ ہووے۔ بھلا ہووے یار، زندگی ہووے۔ ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ سادات مومنین، اتھاں اے حالت ہے۔ طیب سئیں اوں ویلے حسین فرمائے، اکبر! جی بابا۔ بیٹا لڳا ونڄ چاچے عبداللہ دے گھر، اوندے کول پچھ آ، تساں وسدے، اساں ہیں اڄڑے، تساں وطن آلے، اساں مسافر۔ وقت گزردا پیا، ݙینہہ پیا لہندے۔ اگر اجازت ہووے تاں میں حسین بھیݨ کوں گھنݨ آواں۔ ماتمیو جیڑھے ویلے اکبر کول ہے تے ڳل آ کے پچھی اس، عبداللہ کول ہے، نقاب ہٹا کے نا لہندی مس چم کے ہولے ہولے عبداللہ فرمائے، اکبر تساں ہی وے سردار، اساں ہیں نوکر، تے اے ہے علی دی دھی، جتنی ایندی عزت ہے نا، میں چاہندا ایویں عزت نال ٹرے۔ ہݨ سر چوے، ونڄ بابے کوں آکھ، کلہا نہ آوے، بھراواں کوں نال گھن آوے۔ ماتمیو جیڑھے ویلے آ کے ݙسس نا اے ڳل، اوں ویلے عباس کوں سݙیس، حنفیہ کوں سݙیس، عون محمد کوں سݙیس، کئی ہاشمی جواناں کوں نال رلا کے عبداللہ ٹرے۔ ہݨ اتھاں ہے ماتمیو، حسین اتھاں ہے جتھاں رباب سئیݨ ٻیٹھی ہئی۔ طیب سئیں انج ہتھ ودھا کے ہولے ہولے فرمیندے، رباب، منت لا، میکوں 18 ݙینہاں دا اصغر چا ݙے۔ میں میلہ بݨا کے وینداں، میں بھیݨ دی اجازت گھنݨ پیا وینداں۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو سر چوے۔ ماتمیو پہلا قدم حسین عبداللہ دے دروازے تے رکھا۔ اتھائیں ادب دا جملہ ہے، اگر سمجھ آوی، میکوں یقین ہے ہر جوان دی ہے نکلسی۔ زندگی ہووے تہاݙی۔ مولا دی قسم ہے، کھڑ کے حسین آہدا کھڑے، عبداللہ، اگر اجازت ہووے تاں اساں اندر آ ونڄوں۔ میں ہک لفظ آہدا رہنداں، بھئی اے جیڑھی کوئی عزت آلی جگہ ہئی، اے کوئی عزت آلے مقام رکھدے ہن۔ ماتمیو بھرا پچھدا کھڑے، میں اندر آواں؟ ماتمیو جݙاں اڄڑن، قرآن دی قسم ہے، شام غریباں شمر بغیر پچھے اندر لڳا آیا ہا۔ کیا بات ہے بھائی، زندگی ہووے تہاݙی، ماں حسین دی راضی ہووے۔ سادات مومنین، سارے بھرا کھڑن۔ بی بی فرمائے، جیویں تساں سوہݨے وسدے پئے ہو، میں بھیݨ دی دعا ہے بھئی، شالا ایویں وسدے رہو۔ ہݨ ماتمیو، اتھاں قطار بھراواں دی، اتھاں عالیہ سئیݨ۔ ہݨ عبداللہ رنے، عالیہ، اے گھر ہے، جیڑھی شے دل آکھی چا۔ ہݨ سطر میں پڑھنی ہے، ہے تہاݙے وس اچ ہے۔ بھراواں دے سامݨے، پتراں دے سامݨے۔ ویرݨ اوں ویلے بی بی نے پیکا صندوق کھولیا۔ میکوں قرآن دی قسم ہے، کوئی سونا چاندی زیور نہیں۔ ہر کہیں دے سامݨے او چادر کڈھی ہے جیندا ہک حصہ سڑیا ہویا ہے۔ جینکوں 3 جمادی الثانی کوں بھا لڳی ہئی، یعنی کہ ماء دی چادر کڈھ کے اے انج سر تے رکھ کے ہولے ہولے آہدی ہے، دعا منگ شالا ایہو چادر بچ پووے۔ کیا بات ہے بھئی، زندگی ہووے، ماں حسین دی راضی ہووے۔ ہݨ عبداللہ رنے، سردار، اجازت ہی گھن ونڄ، لیکن ہک نوکر تے احسان لا، جیویں تساں بھرا آئے ہو نا گھنݨ، ایویں عزت نال مہربانی کرائے، جݙاں ولو نا، پھر سارے بھرا پچاوݨ واہے۔ ہݨ سر چو جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، تساں چپ کر ڳئے ہو۔ حسین بادشاہ دا عمامہ کھل کے ڳل اچ ہے۔ فرمیندن، غازی توں واپس ول آ۔ فرمیندن، عون محمد واپس ول آ۔ آواز آندے، اکبر واپس ول آ، قاسم واپس ول آ۔ آخر تے بچ ڳئے نور شاہ لے ہکو سجاد۔ فرمیندن، سجاد چاچے کوں آکھ واپس پچاوݨ آسیں۔ او ویلے سجاد رو رو کے آہدے، چاچا گھن تاں آساں، پھر پچھیں نہیں انہاں چوں زینب کیہڑی ہے؟ سید رو رو کے فرمیندن، ایکوں شام کھا ویسی، ایکوں بازار کھا ویسن۔ زندگی ہووی بھئی، ماں حسین دی راضی ہووے۔ سادات مومنین واپس ولے حسین۔ ہݨ کربلا دی فہرست مخدوم صاحب بݨوائی اس۔ اس علاقے والے پہلے پہلے ناں لکھوائے ہاشمی جواناں دے۔ اس توں بعد فرمیندن، غازی ہݨ لکھ، یا زینب بنت علی، اسیرہ شام۔ عباس ناں لکھے، روندا کھڑے، حکم جو امام دا ہئی نہیں، لیکن عباس لکھدا ٻیٹھے۔ پھر فرمائے، لکھ یا ام کلثوم بنت علی اسیرہ شام۔ سیدہ ہݨ تریجھا ناں ݙسیس، جیندے نال عباس رڄ رنے، ہک منت ہی کیتی اس حسین نال۔ تریجھا ناں کیڑھا ہے؟ رو رو کے فرمیندن، غازی لکھ یا رقیہ بنت علی اسیرہ شام۔ بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، عباس دے علم دے تلے ٻہہ کے ذکر ٻیٹھے سݨدے ہو۔ ایویں ماتمی جلدی نال انج کاغذ کوں ہاں نال لا کے حسین دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا اگر میݙی بھیݨ نال ہے نا، وت منت لا، نوکر تے احسان لا، اپݨیاں بھیݨاں ٹکا، شام ڄاݨے تاں میݙی بھیݨ ڄاݨے۔ سید آہدے دین ڄاݨے، میݙی بھیݨ ڄاݨے۔ تہاݙا بھلا ہووے، زندگی ہووے، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے، نہیں عباس، ایہ میݙی آدتی بھائیوال بھیݨ۔ جے تئیں میݙے نال بھیݨ نہ ہوسی، میں مشن اچ کامیاب نہ ہوساں۔ سادات مومنین، وت دھیاں دے ناں، پہلے پہلے فرمیندن، اوندا ناں لکھ، جے شام ونڄݨے، یا فاطمہ کبریٰ بنت الحسین اسیرہ شام۔ او کوئی لفظ نہیں جیڑھا تساں نہیں سݨا۔ ہݨ عباس سمجھے جو صغریٰ دا ناں آسی۔ ماتمیو، عباس لکھݨ لڳے، حسین قلم روک کے فرمیندن، اتھاں صغریٰ دا نہیں، اتھاں اوندا ناں لکھ جئیں زندان اچ مرنا ہے۔ آواز آندے، مولا تیݙی دھی دا ناں نہیں لکھݨا؟ سید آہدے، نہیں غازی، تیکوں پتہ نہیں اوندی شکل میݙی ماں بتول وانگوں۔ نالے ݙوجھی مجبوری ہے، نانے دا روضہ کلھا ہے۔ حسین دی قسم ہے، منہ تے ماتم کر کے غازی آکھے، مولا اگر میݙی قلم اچ اوندا ناں کوئی نہیں، وت ہک احسان لوا ہے، لکھدا میں پیاں، اعلان کہیں ٻئے کول کرائے ہے۔ کیوں غازی؟ آواز آندے، مولا میݙی ٻہوں وݙی مجبوری ہے۔ مولا ہݨے لحظہ میں پہلے حویلی اچ ڳیاں، جیڑھے ویݨ کر کے رووݨ دے عادی ہو۔ مولا میں کیا ݙٹھم، ایہا تیݙی دھی ہے، 7 سال آلی، اے انج ہک ڳڈھڑی ہاں نال لائی ودی ہے۔ ہکو جیݙیاں بیبیاں نوں ودی آہدی ہے، دعا منگو میں بابے دے رلے کربلا پئی ویندی ہاں۔ آواز آندے، اگر کہیں شادی کرݨ ݙتی تاں اساں اکبر کوں سہرے پیسوں۔ بی بی آہدی ہے، جݙاں اکبر کوں سہرے پیسوں، وعدہ کریندی ہاں میں چاچے عباس کوں بھیج کے تہاکوں شادی تے منگویساں۔ سید آہدے، میں نوکر تے اتنے ماݨ رکھدی ہے، ݙسا، اوندا ناں میݙی قلم اچ نہ ہووے، میں مرݨ توں پہلے مر ویساں۔ واہ واہ، زندگی ہووے۔ آواز آندے، نہیں غازی، اے تیکوں گلہ ݙیسی تاں میں تیاری روک ݙیساں۔ اے میں امام دا وعدہ ہے۔ لیکن فہرست چا دروازے تے کھڑ۔ اتھاں ہی ویݨ سݨاوݨ لڳاں، لیکن پہلے ہک اعلان کر، انہاں بیبیاں دے ناں چاوݨ توں پہلے ہک اعلان کر دروازے تے کھڑ کے۔ مولا کیڑھا اعلان کرنا ہے؟ آواز آندے، عباس انہاں کوں آکھ، جیندا جیندا ناں آوے، او بی بی محمل اچ ٻاہوے۔ نالے ݙوجھا اعلان کر، آکھ، لکھݨ آلا میں ہم، لکھواوݨ آلا میݙا سردار حسین ہے، میݙے تے کوئی بی بی ناراض نہ ہووے۔ ہݨ معافی ݙیوے۔ اعلان دے بعد پہلا ناں عالیہ سئیݨ دا چایس۔ بی بی ٹری تے ہے لیکن محمل اچ ٻیٹھی کوئی نہیں۔ سید تہاݙی جد دی قسم ہے، ݙوجھا ناں بے اولاد سئیݨ دا۔ ایویں ناں چیندا ہے، چیندا ہے، جݙاں حسین دیاں دھیاں دا ناں چایس نا، پہلے پہلے آکھیس، یا فاطمہ کبریٰ بنت الحسین، اسیرہ شام۔ نور شاہ آلیو، تساں سید ہو، میں نوکر ہاں۔ ہک لفظ آہداں، قرآن دی قسم، اتھائیں غازی 5 منٹ چپ ہو ڳئے۔ ماتمیو، کیوں جو دوویں بھیݨاں نال کھڑیاں ہن۔ عباس آکھے، ہݨ سکینہ دا ناں چیساں تاں معصومہ اتھائیں مر ویسی۔ میکوں مولا دی قسم ہے، 5 منٹاں دے بعد سید، تہاݙی جان دی قسم ہے، بیمار کول آ کھڑی ہے، ڳنڈھڑی رکھ کے آہدی ہے، میݙی خیر ہے، اپݨی پیاری دھی دا ناں چا چا۔ بی بی آہدی ہے، میکوں پک لڳ ڳئے جو میں اکبر دی برات نال نہیں ونڄݨا۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووے۔ ناں مک ڳئن، کنیزاں دے ناں مک ڳئن، دائیاں دے ناں مک ڳئن، حرماں دے ناں مک ڳئن۔ طیب سئیں، جݙاں ناں مکے نا تو بی بی they ماݨ مک ڳئن۔ ہݨ مٹی تے جھݨ کے ہکو لفظ آکھیس، فضل دا بابا، میکوں توں ݙسا، ناں تیں نے لکھا یا بابے نے لکھا ہے؟ سید آہدے، میݙی کیا جرات ہے، میں نہ لکھاں ہا، میں تاں ہاں نوکر، جیویں تیݙے بابے آکھے میں اوویں کیتے۔ اوئے سادات و مومنین، مولا دی قسم ہے، ہݨ ساریاں بیبیاں سوار ہن۔ مخدوم صاحب اتھائیں ویݨ کرݨ لڳا۔ ماتمیو، ہݨ عباس نوں حسین بادشاہ فرمیندن، غازی، جی پاک نمازی، غازی ونڄ ݙیکھ محمل اچ کوئی بی بی رہ تاں نہیں ڳئی؟ غازی تیکوں پتہ ہے میں مغرب دی نماز مدینے توں ٻاہر پڑھنی ہے۔ میں نانے دی امت نال وعدہ کر آیاں۔ نور شاہ دے گرد نواح سادات غیر سادات۔ میݙے جوان بھرا جتنے ٻیٹھے ہو سر چوے۔ سید میکوں مولا دی قسم، عباس آ کے ݙیکھے، واپس ولے۔ مولا، ہر بی بی سوار ہے، لیکن ہک بی بی کوئی نہیں۔ کون؟ اصغر دی ماں۔ جݙاں آکھس نا اصغر دی ماں، حسین واپس ولے۔ واپس آ کے کیا ݙٹھس؟ قیامت دا منظر ہے بھئی، 18 ݙینہاں دا اصغر، نال 3.5 سالاں دی معصومہ۔ اے ان اصغر کوں چا کے ہک دفعہ بھئی کنڈا بند کریندی، وت کھلیندی۔ ہولے ہولے آہدی ہے، زہرا دا گھر میں کیویں تیکوں بند کراں؟ میں تاں جندرے کھولݨ آئی، جندرے لاوݨ تاں نہ آئی۔ حسین دروازے تے آ کھڑے، رباب! جی مولا۔ اگر نال نہ وی ڄلݨا تاں اپݨا ناں نہ لکھاویں۔ رڄ رنی حسین، آواز آندے، مولا میں تیݙیاں بھیݨیں کول کوئی چنڳی ہاں؟ سید آہدے پھر آندی کیوں نئیں؟ بی بی آہدی ہے مجبوری ہے، توں مشکل کشا دا پتر ہیں، منت لا، دعا منگ یا میں مر ونڄاں۔ آواز آندے، رباب مرݨ دی دعا کیوں منگویندی ہیں؟ بی بی آہدی ہے، اے ݙسا دروازے تے کون ٻیٹھی ہے؟ سید آہدے، میݙی دھی ہے، بیمار ہے۔ بی بی آہدی ہے، تہاکوں پتہ ہے میں اتنا پیار ݙتا ہے جو سکی ماں بھل ڳئی ہے۔ اللہ بھلا کرے، اللہ بھلا کرے۔ ایویں منزل ودھیندا، آواز آندے، مولا میں دروازہ بند کراں، چابی ݙیواں، متاں آکھے اڄ پتہ لڳے جو میں یتیم ہاں۔ متاں آکھے میݙی ماں زندہ ہووے۔ سیدو، حسین آہدے گھبراؤ نہیں۔ آواز آندے، آ میں تیݙی مجبوری ٹلینداں، چابی چائی اس۔ ہݨ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو یا دھیاں دے پیو ٻیٹھے ہو، چابی چا کے اتھاں آئے جتھاں دھی مٹی تے ٻیٹھی ہس۔ ہولے ہولے فرمیندن، ٻچڑا جاڳ، بابا ملݨ آیا ای۔ اوئے اس علاقے آلے او دھی تے پیو ملن۔ آواز آندے، بیٹا اے ݙسا چادر تے کیا ہے؟ بی بی رو رو کے آہدی ہے، بابا جیڑھی بی بی دروازہ بند کریندی ہے، بابا چابی رکھ کے ٹر ویندی ہے۔ آہدی ہے، بابا انہاں کول پچھݨ والا کوئی نہیں، چابیاں انہاں کوں ݙیویندی ہے جنہاں جندرے کھولݨے ہوئے نا۔ بابا تہاݙے بعد میں مر ونڄݨے۔ بھلا ہووے، بھلا ہووے، زندگی دراز ہووے۔ حسین آہدے، ہک چابی میں ݙیوݨ آیا۔ بی بی آہدی ہے، بابا ݙے، اسے چابی دی انتظار ہے۔ اوئے نور شاہ لے آؤ، ہتھاں تے چابی ہے۔ بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، اپݨے ہتھ کوں اکھاں دے نال ایویں گھن ڳئی ہے جیویں ٻڈھڑی گھن ویندی ہے۔ سید آہدے، ݙسا چابی نویں نظردی ہے؟ آہدی ہے، بابا تساں چابی دا آہدے ہو، میکوں تاں توں ہی نظر نویں آندا۔ او بابا، میݙی دید مک ڳئی ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، زندگی ہووے۔ سادات مومنین، میں نوکر چاچا جی، زندگی ہووے۔ اس علاقے آلے او، حسین بادشاہ رنن، ہولے ہولے فرمیندن، رباب جلدی آ، میݙی کنڈ دا اولا گھن ونڄ۔ ٹر ونڄ ماتمیو، اینوں ماء ٹریس۔ 18 ݙینہاں دا اصغر ہے، پہلا قدم اڄاں حویلی توں ٻاہر نہیں آیا، پیو دے ڳل اچوں ٻاہیں کڈھ کے آہدی ہے، اماں خیر ہے، توں نہ مل، میکوں اصغر ملائی ونڄ۔ اماں میں مر ونڄݨا ہے۔ ہݨ حسین آہدے، رباب والا، میݙا پتر ملا۔ جیڑھے بھیݨیں تے بھرا ٻیٹھے ہو، ہݨ بی بی انج ہتھ ودھا کے آہدی، اصغر، اکبر ٹریا ویندا ہے۔ اللہ دا ناں ہے، توں ٹک پاؤ، میں تیݙی خدمت کریساں۔ کݙاں تاں توں جوانی چڑھ پوسیں۔ اصغر، میں تیݙی شادی کریساں۔ اصغر، تیݙی بنری گھن آساں۔ قرآن دی قسم، علی اصغر بھیݨ دے ہتھاں تے آیا ہے۔ نور شاہ لیو، کہیں ویلے سڄا رخسارہ چمدی ہے، کہیں ویلے کھٻا۔ ہے کر سڳدے ہو تاں جملہ آکھاں، حسین دے ٻچڑا اصغر ݙے، تیݙیاں پھپھیاں تھک پئین۔ بی بی آہدی ہے، بابا میں سݙیم، میݙے کول آئے، اگر تساں سݙو گھن ونڄو۔ ہݨ حسین آہدے، رباب سݙ، ماء سݙے سیدزادہ، میکوں علماں دی قسم ہے، ٻچے کوں ملاؤ، زندگی ہووس۔ اے سادات مومنین، انج ہوندن شیعہ علی والے۔ قرآن دی قسم، ایں کوں بھئی اصغر کوں ٹردا نہیں ݙٹھا، ایں بی بی کوں روندا نہیں ݙٹھا۔ طیب سئیں، ماء سݙے اصغر نہیں آیا، ہݨ بھیݨ سݙے اصغر نہیں آیا۔ اوں ویلے حسین آہدے، ہک دفعہ بابے کوں اجازت ݙے۔ اوں ویلے آہدی ہے، بابا اجازت ہے۔ حسین کن نال منہ لایا، علماں دی قسم ہے، ایں دے بعد اصغر بھیݨ دے اڳوں ہتھ ٻدھے نا۔ ہولے ہولے آہدے، ہݨ ناراض نہ تھیویں، میں کربلا ویندا۔ اوں ویلے بی بی آہدی ہے، بابا کے آکھئی؟ حسین رو کے آہدے، ایہو کجھ آکھیم، ہکے ڳل دا جواب ݙے، کئیں جھلݨا اے تیر ہائے حرمل دا، کئیں فوج توں پاݨی۔ زندگی ہووے، زندگی ہووے۔ بسم اللہ کراں میں نوکر۔ اوئے سادات مومنین، جی میں نوکر چاچا، میکوں علماں دی قسم ہے۔ ہݨ بی بی رنی ہے بھائی جان، رو کے آہدی ہے، بابا، کیویں نہ آہدا جو اساں مریجݨ پئے ویندے ہیں، لیکن بابا زندگی دا نہیں پتہ، میں بیمار ہاں۔ بابا جݙاں واپس ولو، چار سڄݨ میݙی قبر تے نہ آئے۔ کون کون؟ آہدی ہے، بابا پہلا تیݙا بھرا غازی نہ آوے، ݙوجھا میݙا بھرا نہ آوے، تریجھی میݙی ماء نہ آوے۔ حسین آہدے، چوتھا کون آوے؟ پیو دے سامݨے ہتھ ٻدھ کے آہدی ہے، ناراض نہ تھیویں، چوتھا توں ہی نہ آوے۔ حسین رو رو کے فرمیندن، میݙو ݙیکھ، کوئی ولی نہ ولی، بابا نوی ولݨا۔ او آخری دفعہ مل ڳئے نا، او میݙی لاش تے گھوڑے بھڄ ویسن۔ مرحبا۔ بسم اللہ میں نوکر ہاں، اگر اجازت ݙیو تاں ہک ویݨ پڑھاں۔ ہݨ بی بی رنی ہے، رو رو کے آہدی ہے، بابا منت لا، ساریاں بیبیاں کوں سݙ، بابا میکوں آخری دفعہ ہاں نہ لاون۔ ہر بی بی آئی ہے، قرآن دی قسم ہے، ہتھ اچ معصومہ ہے، ہر بی بی کوں ودی ملدی ہے۔ اصغر دی بھیݨ آہدی ہے، منت لا، انہاں کوں بعد اچ مل، پہلے میکوں مل۔ بی بی آہدی ہے، توں چھوٹی ہے، او وݙی ہے، تیکوں بعد اچ ملساں۔ ہݨ میݙی سئیں رنی ہے، اتھائیں ویݨ کر کے آہدی ہے، نہ روا، او تاں شام اچ ول کے آ، او تاں شام اچ ول کے آ ملسن، او تاں شام اچ ول، ایہو لفظ نا، حسین دی دھی کوں پتہ ہے، او تاں شام اچ ول کے آ ملسن، میکوں رڄ رڄ کے ڳل لا چا، او ول آسن میں نہیں۔ مرحبا۔ اللہ تیݙا ماتم قبول کرے۔ جی بسم اللہ کراں۔ بی بی رو رو کے آہدی، ایہو ارمان ہے، او تاں شام اچ ول کے آ ملسن۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، او تاں شام اچ ول کے آ ملسن، میکوں رڄ رڄ کے ڳل حسین میں نہیں ولݨا۔ ہݨ سر چا ممبر چھوڑݨ لڳا۔ جوانی ہوئی سیدزادہ، قرآن دی قسم ہے، بی بی آہدی آ میکوں ہاں نال لا۔ آواز آندے پہلے بعد اچ مل، پہلے فاتحہ جھل۔ فاتحہ دا نام ہے۔ بی بی آہدی ہے فاتحہ کیڑھی شے دا؟ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو سر چاؤ، بھیݨ دے پاسے رو کے اصغر دی بھیݨ آہدی ہے کیا ݙساواں تیکوں، ہجر بھرا دا کھاویسی، ٻہوں اوکھے وقت نبھیساں میں۔ تیکوں ہجر بھرا دا کھاویسی، ٻہوں اوکھے وقت نبھیساں میں۔ اللہ، اللہ، اللہ۔ الٰہی ذکر پاک اپݨی بارگاہ وچ قبول فرما۔ الٰہی انہاں مومنین دا ٹرایا قبول فرما۔ مالک ساݙے گناہ معاف فرما۔ انہاں مومنین دا پرسہ قبول فرما۔ انہاں دی زندگی دراز فرما۔